انچو کہ شما رپورٹ چارتے، کراچی یونیورسٹی ءَ نوں بلوچی زبان ہم ہمے وڑا یک سبسڈی وڑا یک سب مضمون ورگا وانینگ بیتے۔ ایشی ءَ چہ جستے بلوچی زبان ءِ سرا، بلوچی لینگویج ءِ دیمروئی ءِ سرا چے اثرات بینت؟ اے درگت ءَ پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب ءَ مارا لائن ءِ سرا جوائن کتا، آئی ءَ گوما گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بانک۔ ڈاکٹر صاحب، انچو کہ کراچی یونیورسٹی ءَ بلوچی زبان ہم اختیاری مضمون ءِ درجہ دئیگ بوتگ، نوں بلوچ نودربر اے مضمون ءَ اختیاری مضمون ءِ بستار ءَ زرت کناں۔ شما چے سرپد بئے کہ اے چوں مزنیں پیشرفتے؟ بانک، بچا اے و مزنیں یک اچیومنٹ، یک مزنیں سوبمندی و کامیابی اے۔ چونکہ ترا من بگوشاں کہ 2013 ءَ سرٹیفکیٹ کورس ما شروع کتگ اتاں کراچی یونیورسٹی ءَ، تو آئی ءَ بگر تاکہ روچ مرچی 10 سال گوستہ، ما ہما روز اول ءَ کوشش کتگ کہ مئے بلوچی زبان جو استیں شاہدربراں یونیورسٹیاں تہا وانینگ بہ بیت۔ جی۔ اے درائیں گپ ءَ بلوچ مناں کہ زبانے کہ تا آ وہدی تعلیمی ادارہاں توکا وانینگ مہ بی، آ زبان دیما نہ روت۔ گپ جنگا ما دراہ بلوچ گپ جنگا، مختلف ڈائلیکٹ ءَ گپ جنگا ایں۔ بلے ایشی کہ وہدے کہ کتابی شکل ءَ یا ریٹن شکل ءَ یا تعلیمی ادارہ وانینگ شکل ءَ وتی زبان بیت، وتی زبان دیما رو۔ تو مرچی یک مزنیں سوبمندی بلوچ راج ءَ، وتی نیمگا چہ و شمارا وش چینل ہم مراد بات دیگ ءَ ریفرنس لائبریری ءِ ماتحت ءَ ما بازیں جہدے کتا تو مرچی مئے بلوچی ایز اے مائنر سبجیکٹ یا من بگوشاں سبسیڈری سبجیکٹ ءِ صورت ءَ یا من اردو تو بگوشاں اختیاری مضامین ءَ وانینگ بئیگ ءَ۔ جی۔ تو ہما اسٹوڈنٹ کہ فرسٹ ایئر ءَ کاینت ءُ داخلہ زوراں، آ سوشل سائنسز والا، سائنس والا زرت نہ کناں، آ فیکلٹی جدا ایں۔ سوشل سائنسز والا و آرٹس والا بلوچی ءَ جو سے ایز اے مائنر سبجیکٹ زرت کناں یا ایشی ءَ اختیار کت کناں۔ جی۔ تو ہما فرسٹ ایئر اسٹوڈنٹ کاینت آ زیرنتی۔ تو، جی۔ فرسٹ ایئر ءَ ہم وانینگ بی، پدا سیکنڈ ایئر بیت یا سیکنڈ ایئر ءَ وانینگ بی۔ چونکہ ہچ زبانے تا اے وہد ابید سندھی و اردو ءَ دگہ ہچ زبانے کراچی یونیورسٹی ءَ ایز اے مائنر سبجیکٹ وانینگ نہ بیگ ءَ کہ اولی رندا بلوچی زبان وانینگ بیگ ءَ یک مزنیں سوبمندی یے۔ جی۔ نی ما لوٹیں کہ مئے مردم، ادیب، دانشور ایشی سرا گیشتر گپ و تران بکناں تو ایشی ءَ اپریشیٹ بکناں۔ پدا ما سیاسی مئے جو ما راہشون آں، آ بایدیں کہ مارا سپورٹ بکناں کہ کراچی یونیورسٹی ءَ ان فیوچر دیمتر ءَ جو است باقاعدہ بلوچی ڈپارٹمنٹ پچ بہ بی۔ تو انچو کہ شہید صبا ءَ واب دیتگ ءَ، تو آ واب ءِ یک مزنیں برجمداری ءِ واستہ، ما ایشی توکا بگوشاں کہ سلیم میمن صاحب ءِ بلائیں محنتے و مئے سنگت ڈاکٹر مطہر صاحب بیتا، ڈاکٹر نعیم صاحب، پالاری صاحب، رحمان گل پالاری صاحب، پدا شرف صاحب، ظاہر ہے کہ مئے یک باہرے، مئے حصہ ہے، مئے باسک ہیں۔ و من رمضان بامری ءَ کہ ایشی ءِ کوشش کہ کتا تو اے توکا من نہ بوتگاں۔ ایشی توکا درائیں بلوچانی واہگ گور بیتگاں، مئے ادیب دانشورانی واہگ گور بیتگاں و کراچی یونیورسٹی ءِ سلیم میمن ءِ ڈولیں مردمانی سپورٹ مارا گون بیتگاں۔ جی۔ ڈاکٹر صاحب، انچو کہ وش نیوز ہم گوستگیں بازیں سالاں چہ بلوچی زبان ءِ خدمت کنگ ءَ اور دیمتر ءَ بھی کنی۔ بلوچی زبان ءِ دیمروئی ءَ وش نیوز ءِ خدمت ءَ شما چو چارے؟ بانک بچا، من ترا بگوشاں کہ ادارہ چونکہ وش نیوز ہیں یا ریفرنس لائبریری ہیں، اے ادارہ جہد کناں تئی زبان دیما رو۔ پرسنلی تو جہد بکن، من جہد بکناں، واجہ اویس اقبال جہد بکن، یا کہ واجہ خیر محمد ندوی ءَ جہد کتا، شہید صبا دشتیاری ءَ جہد کتا، ہر کسی جہد کنگے، سید ہاشمی ءَ جہد کتا، آیاں کتا۔ بلے چونکہ وش نیوز وڑیں ادارہ کہ جہد کناں، گڑا تئی زبان دیما رو۔ یا زمانگے بیتا مردم وتی لوگا بلوچی گپ جنگا عیب محسوس کتا۔ بلے کہ وہدے وش نیوز ءِ تہا کہ اے چینل کہ آتک بلوچی ءِ، تو آئی توکا بلوچی گپ بوتاں، تو وش نیوز ءَ انچو بوسٹ کت، انچو اے دیما بوت زبان کہ مرچی ہر مردمے فخر محسوس کنی وتی زبان ءَ گپ بجاں، فخر محسوس کنی وتی کلچر ءَ دیما بیاری، فخر محسوس کنی وتی لبزاں دیما بیاری۔ حتی چکاں وتی، مات پت وتی چکاں نام ہما زگریں بلوچی ایر کتگاں، انچو برامدگیں، انچو کہ گرہنازیں، انچو کہ دادشاہیں، انچو کہ کمبریں، انچو کہ میرانیں، جیئندیں، یا تو بگوشے کہ بازیں انچیں نام ہست کہ اے درو چینل ءِ ذریعہ مردم اش کتگاں، اے لبز یا بوتی بتا کراچی مردم گوشتا مہربانی، ہنی درا گوشتی منت واراں۔ اے وش نیوز ءِ تھرو ءَ اے مردماں تک گپ سر بوتا کہ بلوچی زبان چونیں شہدیں زبانے، تو ایشی سرا ظاہر ہے کہ من پیسرا عرض کو ادارہ کار کناں گڑا زبان تئی دیما رو۔ جی۔ ہنی کراچی یونیورسٹی کہ بلوچی وانینگ بیگے، ایشی ءَ بھی مرچی وش نیوز جو سے ایشی پروموشن کنگے۔ جی، باز باز منتوار سر۔ ڈاکٹر پروفیسر جستے مئے گوما گپ و تران کنگا بوتا، اشی کہ جب تک یک چاگردے دیمروی نہ کنت، جب تک وتی زبان ءَ اہمیت مہ دنت۔ اور انو انچو کہ ما وشی حال شمارا داتے کہ کراچی یونیورسٹی ءَ نو یک سبسڈی، یک مائنر سبجیکٹ ءِ وڑا بلوچی زبان وانینگ بوگا۔ ادا حالا دیما بریں۔